دروت و درہبات، وش اتک ئے بلوچی پلیٹ فارم ءِ یوٹیوب چینل ءَ۔ بلوچی plate form YouTube channel. دلگوش کنے اہدی قصہ دانا بہلور ءَ۔ اے قصہ چہ شئیرگام ءِ کتاب بادشاہ ہداوند وت ات ءَ زورگ بوتہ۔ دانا بہلور۔ یک روچے دانا بہلور ءَ گوں پجاروکیں مردمے ءَ دچار وارت، گوں آئی ءَ دراہ و سلامتی کت و مرد ءَ را گوشتی کہ دیر انت من ترا ندیستگ، مروچی تو گوں من بدار، گرم ءَ سرد کن و برو۔ مرد ءَ بہلور ءَ را گوشت، من اشتاپی آں، گوں تو دگہ رندے داراں۔ بہلور ءَ جست کت، ترا چہ کارے کپتگ کہ تو پادانی سرا ئے؟ گوشتی، من بادشاہ ءِ دیوان ءَ روگا آں۔ دانا بہلور ءَ جست کت کہ پہ بادشاہ ءَ تو چہ کارے دارے؟ مرد ءَ جواب گردینت کہ منا کار نیست، بلے دیر انت کہ من وتی بادشاہ ندیستگ۔ مروچی من آئی ءِ چارگ ءِ ارادہ کتگ۔ بہلور مامانگ بوت، دمانے ہچی نہ گوشت، بلے مرد ءِ نیمگ ءَ چارتی و گوشتی کہ بادشاہ ءِ چارگ مرادے نہ انت۔ چو کہ تو گوش ئے ترا کارے ہم نیست، تو باید انت کہ مروئے۔ مرد ءَ پہ زہر تبی درائینت، روگا ما رواں، چیا کہ منی پہ بادشاہ ءِ دیوان ءِ روگا دگہ کسی کارے گندگ نہ بیت۔ بہلور ءَ چارت، مرد منی گپ ءَ وش نہ بوت۔ گوشتی، او مرد، بادشاہ یا میر و امیر مدام ترسناک انت۔ آہانی گورا شر و گندگ نیست، آ بے گناہیں مردماں ہم کم شرف کن انت۔ مرد ءَ بہلور ءِ اے ہبر وش نہ بوت، بلے ہچی نہ گوشت۔ بہلور ءَ مرد ءَ را جست کت کہ ترا چے گون؟ مرد ءَ درائینت، منا دگہ ہچ گون نیست۔ یک جوہر داریں شریں کارچے منا گون انت۔ بہلور ءَ گوشت، باریں تو ہمے کارچ ءَ منا پیش دار۔ مرد ءَ پہ بڑلگی کارچ ءَ را چہ جتک ءَ در کت و آئی ءَ را دات۔ بہلور ءَ کارچ چارت و مرد ءَ را گوشت کہ تو ارادہ کتگ بادشاہ ءِ دیوان ءَ روگ ئے و من زاناں نوں تو وتی ارادہ ءَ بدل نہ کن ئے، بلے من ترا سوجے دیاں، منی سوج ءَ بزور۔ مرد ءَ گوشت، تو وتی سوج ءَ بدے، آئی ءِ زورگ و نزورگ منی تب انت۔ بہلور ءَ گوشت، بادشاہ ءِ دیوان ءَ آ جاگہ ءَ منند کہ ترا کسے پاد بکن۔ دومی ایش کہ سر ءِ وت وتی کارچ ءَ مکش و پیش مدار و مگوش کہ ترا شریں کارچے لانکا انت۔ مرد کہ رہادگ بوت، بہلور ءَ گوشت کہ من ترا انگت ہمے ہبرا گوشاں کہ بادشاہ ءَ پہ تو و پہ کس ءَ پلے گون نیست، بلے تو کہ روئے وتی انان ءَ گور بکن و منی سوجاں مشموش۔ مرد ءَ جواب ندات و پہ بدتبی رہادگ بوت۔ تنی وہدی بادشاہ، وزیر و وکیل دیوان ءَ نیتکگ اتنت کہ مرد سر بوت و تچک ءَ شت ہما جاگہ ءَ نشت کہ بادشاہ ءِ نندگ ءِ جاگہ ات۔ کارداراں دیست، آہاں مرد ءَ را گوشت، اے بادشاہ ءِ نندگ ءِ جاگہ انت، تو چدا پاد بیا۔ آہاں مرد ءَ را دست ءَ گپت و چہ جاگہ ءَ پاد کو۔ مرد شت و ہما جاگہ ءَ نشت کہ وزیر ءِ نندگ ءِ جاگہ ات۔ چودا ہم دست ءَ گرگ و پاد کنگ بوت۔ نوں چونی کو کہ شت و وکیل ءِ جاگہ ءَ نشت۔ کارداراں دور کت و مرد ءَ را گپت دست ءَ بد و رد کت و چودا ہم پاد کت، بلے مرد نندگ ءَ دور نہ شت۔ ہمے وکیل ءِ جاگہ ءِ نزیک ءَ نشت۔ بادشاہ، وزیر، وکیل و اے دگہ شاہی اگدہ دار و کماندار اتکاں۔ دیوان سرجم ات۔ ہبر ہبرا بادشاہ ءَ گوشت کہ منی دست ءِ یک ناکنے مزن بوتگ و چنگ و دور کنگ ءَ پش کپتگ، کسی ءَ را چاکوے گون کہ من وتی ناکن ءَ دور بکناں؟ کس ءَ جواب نہ دات و ہمے مرد ءَ درائینت کہ منا یک شریں و تیزیں کارچے گون انت۔ مرد ءَ وتی کارچ در کت و بادشاہ ءَ را دات کہ وتی ناکن ءَ بچنت۔ بادشاہ ءَ کہ کارچ دیست، دوستی بوت، وتی ناکنی نچت، لگت گوں ہمے کارچ ءِ چارگ ءَ۔ اے دیم و آ دیم ءَ چارتے، ہمے کارچی وزیر ءِ نیمگ ءَ شہار دات و گوشتے، ترا یات انت کہ دیری یک سالے منی ہزانگ جنگ بوتگ ات و چہ ہمے ہزانہ ءَ منی کارچ ہم دزاں برتگ ات؟ منی دل ءَ اے ہما کارچ انت۔ وزیر ءَ کارچ ءَ را چارت و گوشتے کہ کارچ ہما انت، چرائی ءَ رد نہ انت۔ بادشاہ ءَ گوشت کہ دیر انت کہ من وتی ہزانگ ءِ دز ءِ شوہاز ءَ بوتگاں، نوں دز وت اتکگ و دست ءَ کپتہ۔ حکمی کت کہ اے مرد ءَ بگرت و بدارت۔ مردش گپت، دستش بستنت و دورش نادینت۔ ہمے دوران ءَ دانا بہلور دیوان ءَ سر بوت۔ دیستی مرد ءِ دست بستگ انت و داروک انت۔ بادشاہ ءَ گوں بہلور ءَ دراہ و درہباتی کت۔ آئی ءَ بادشاہ ءِ سر ءِ سلامتی ءِ دروہی ونت و جست کت کہ آ مرد کہ دستی بستگاں، آئی ءَ چے گناہ کتہ؟ بادشاہ ءَ گوشت، اے مرد منی دز انت۔ لہتیں سال ساری کہ منی ہزانگ جنگ بوتگ ءَ، چہ ہزانگ ءَ یک جوہرداریں کارچے ہم برگ بوتگ ات و ہما کارچ ہمے مرد ءَ گون انت۔ بادشاہ ءَ ہما کارچ بہلور ءَ را نشان دات و گوشت کہ آ کارچ اش انت۔ بہلور ءَ بادشاہ ءَ را گوشت، چو کہ اے تئی دز انت، سزا ءِ حقدار انت، بلے من گوں تو یک دزبندی یے کناں۔ بادشاہ ءَ گوشت کہ تو وتی ہبر ءَ بکن۔ آئی ءَ گوشت کہ منا اے مرد ءِ بیرے گون انت۔ آ چوش کہ دیری یک سالے من اے مرد ءِ مہمان بوتگاں و ایشی ءَ منی ہزمت و ہیالداری کتہ۔ اینکرہ سال ءَ رند مروچی من اے مرد ءَ را گندگ ءَ آں۔ نوں چو کہ اے مرد سزاوار بی و بندی خانہ ءَ روت، من ایشی ءَ بلکیں پدا مگنداں۔ من گوشاں تو اے مرد ءَ مروچی منا بدے کہ من ایشی ءَ گوں وتا ببراں۔ اے شپ ءَ مہمانی کناں و آئی ءِ ہزمتانی عوض ءَ کناں۔ بانداتیں صباح ءَ اے مرد وتارا تئی دیوان ءَ کاریت۔ بادشاہ ءَ گوشت، توئے بہلور کہ گوشئے، من پہ تئیگی مرد ءَ تئی دست ءَ دیاں، بلے باندا منی لوٹاں۔ بہلور ءَ مرد ءَ را زرت و دیم پہ وتی لوگ ءَ شت۔ مرد ءَ وتی احوال داتنت۔ بہلور ءَ گوشت، اڑے او مرد، من ترا منت کت کہ بادشاہ ءِ دیوان ءَ مرو کہ لوپیا کپے، تو منی ہبر نہ زرت۔ من ترا گوشت، دیوان ءَ آ جاگہ ءَ منند کہ ترا چودا کسے پاد بکنت و بے عزت بکنت، تو منی ہبر نہ زرت۔ من ترا سوج دات کہ وتی کارچا پہ پرگواتی کسا را نشان مدے، تو منی ہبر نہ زرت۔ آئی ءَ گوشت، منا باید انت کہ من تئی کارا کار مداشتیں، بلے کہ تو جلم ءِ قیدا شتے، تئی وڑیں مردمانی دوا ہمیش انت۔ بلے چو کہ ہما روچی من تئی لوگا ورگ وارتا، ہما نیکی منی چماں لیپگ انت کہ من ترا چہ بادشاہ ءِ دپا پچ گپتگ و آورتگ۔ مرد چو بیدا لرزگا ات۔ گوشتی، من وتی دیما مشتگ، انوں منا سوجے بدے کہ چون بکناں کہ چہ بادشاہا بچٹاں۔ آئیا گوشت، من نہ دزیاں و نہ اے کارچ دگریئیگیں یا دگریا منا داتا، اے من وت چہ استاہا جنائینتگ۔ بہلورا گوشت، من زاناں تو دزے نہ ئے، من زاناں اے کارچ بادشاہ ءِ کارچ نہ انت۔ و بادشاہ ہم اے ہبرا زانت، بلے بادشاہا چو کہ تئی کارچ دوست بی، پہ آئی ءِ برگا اے دلیرا کنگا انت۔ بہلورا گوشت، تو وت بزان کہ بادشاہا را کئے گوشت کنت کہ آ ردیں و تو راست گوشئے۔ دانا بہلورا مردارا گوشت کہ تئی رکگ ءِ توجیل منی گورا ہست، بلے تو ہمائے کہ سوج نزورئے۔ مردا گوشت، تئی سوج ءِ نزورگ ءِ تہلی منی دنتان ءِ کنڈان انت۔ نوں تو ہرچی گوشئے من ہما کناں۔ بہلورا مردارا سوج و سر کت و گوشت، شپا آرام و دل ببو و بوپس، صباحا تچکا دیوانا و برو و ہنچوش بگوش کہ من ترا گوشگا ہاں۔ اندگہ روچا مرد بادشاہ ءِ دیوانا سر بوت۔ بادشاہ و وزیر و وکیل و میر و امیر اتکنت و نشتنت۔ بادشاہا وزیرارا گوشت کہ منی کارچ ءِ دز اتکگ، اشیارا ببرت و قید بکنیت۔ مردا بادشاہ ءِ نیمگا دیم کت و گوشت کہ او واجہیں بادشاہ، من تئی دز نہ آں، البت تو منی دز ئے، چیا کہ تو منی پت ءِ قاتل ئے، تو ئے بادشاہ ءَ منی پت کشتگ، گناہگار من نہ آں، تو ئے۔ بادشاہ حیران بوت۔ وزیر و دیوان ءِ نندوکیں میر و امیر حیران بوتنت کہ اے مرد بادشاہ ءِ سرا چشیں بہتامے جنگا انت کہ بادشاہ ءَ آئی ءِ پت کشتگ۔ بادشاہ ءَ جبزہ کت کہ اے بہتامے کہ تو منی سرا جنگا ئے، من تئی پت نہ کشتہ، نہ من تئی پتا زاناں و نہ من ترا زاناں۔ دیوان بے ترک و توار ات۔ مردا گوشت، مروچیا 4 سال ساری منی پت کشگ بوتگ۔ من کہ پت ءِ لاش ءِ سرا سر بوتگاں، من دیستگ کہ منی پت پہ کارچ جتگ و کشتگ و اے کارچ منی پت ءِ چپیں پہلوا مان بوتگ کہ من چہ پت ءِ جونا در کتگ۔ مردا دیوانا را گوشت کہ من اے کارچ زرتگ و ہر میر و امیر و سردار و بادشاہ ءِ دیوانا شتگاں کہ وڑے نہ وڑے بزاناں کہ اے کارچ کئی انت و کجام مردم انت کہ منی پتی کشتگ۔ آئیا گوشت، زی توئے بادشاہا را ہمے کارچ من بے تئی گوشگا پیش داشت و تو وتی کارچ پجا آورت۔ نوں من زانت کہ منی پت ءِ کشوک توئے، تو گوں ہمے کارچا منی پت ءِ لاپ درتا، پہلو پروشتگاں و کشتا۔ نوں مردا پدا دیم گوں دیوانا کت و گوشت کہ اے دیوان ءِ میر و امیر مئے گوں بادشاہ ءِ فیصلہا بکننت۔ گوں مرد ءِ اے ترانا بادشاہ ہشک ترتگ ات۔ گویاکی بند ات۔ دیوان ہم بے ترک و توار ات۔ دیراں رند بادشاہا دیم گوں وزیرا کت و گوشتی، توئے وزیر ہمے کارچا شریا بچار، باریں اے کارچ مئے کارچ انت کہ دگرے؟ وزیرا کارچ در کت، اے دیم و آ دیما چارت و بادشاہا را گوشت کہ تئی کارچ ءِ مشتا بلاہیں پچ و نشانے مان بوتگ۔ اے کارچ ءِ مشت ہمدست و صاف انت۔ اے کارچ آ نہ انت کہ چہ تئی ہزانگا برگ بوتگ۔ بادشاہ ہم کارچا را چارت و گوشت کہ وزیر ءِ راست انت، کارچ منی کارچ نہ انت۔ بادشاہا مردا را گوشت کہ مارا پہل بکن، ما سہ وارتا، رد کپتگیں، اے کارچ مئے نہ انت و تئی پت من نہ کشتا۔ مرد وتی کارچ زرت، چہ دیوانا پاد اتک و پشتی مان دات و شت۔ بلوچی plate form YouTube channel.